شور مچاؤ، شور مچاؤ، بھنگڑا کرایا آپ کو بھنگڑا، مر جانی پودی بھنگڑا، انگریزی ویڑ دے، انگریزی ویڑ دے، انگریزی ویڑ دے، انگریزی ویڑ دے، او کھڑتا جا تو ڈیڑے آ بھئی ایداں نہ تو گیڑے کھاؤ کا تو ایڈی ڈیسپریٹ سانو دسے کی ہے وے شو تیری دا ڈریس تیری دا کڑی جو پائی گیس تیری دا پاسے ویکھ لے بولیے چرچا ہاٹنیس تیری دا سچی مینوں لگدی شرم سچی میں تا ہو گیا فین پچھدی اک دو سانپ کوڑے دی تینوں گورنمنٹ دے کر دینا فین دیٹ از وائی سلائک لیلا میں تیرا مجنوں بن میری لیلا میں تیری لیلا او میری لیلا کھڑ جا پہلا ساتھا لیلا I wanna see your hands up in the air everybody دونوں ہاتھ اوپر دونوں پیر اوپر دونوں ہاتھ دونوں پیر اوپر ایسے ہوتے ہیں All right, you ready? Say you ready? Are you ready for Bhangra? DJ drop it. MP Cup 2022 exclusively for Abhishek Dada. You're your honey singer. Everybody put your hands up in the MP Cup 2000 مزے آ رہے ڈائمنڈ